بالنسبه للمقابله الاولى اللي لعبنا مع فريق الفتح الرباطي خدينا فيها نقطه بدايه الموسم دات تكون فيها واحد شويه ديال لاشارج مع لونطريمون. الحمد لله اليوم دخلنا عازمين اننا ناخذ ثلاث نقاط قدام الجماهير ديالنا وفي الملعب ديالنا. الحمد لله اننا تحقق لنا المبتدا ديالنا هو ثلاث نقاط. هذا الماتش هذا غادي نحاولوا ان شاء الله اليوم نساوه ونبنيو ان شاء الله على الماتش اللي جاي ديال النهائي اللي ان شاء الله محتاجو الجماهير ديالنا الوداديه ان شاء الله ولا اللاعبين، وتكون ان شاء الله بدايه السنه خير لنا والجمهور ديالنا ان شاء الله. عندي سوبر كوب مع الوداد وسوبر كوب مع الزمالك، وتنتمنى ان شاء الله محمد اونس باقي كما تيقولوا بلغه الكره باقي جيعان باغي ياخذ القاب. تنتمنى ان شاء الله اننا نعطي الاضافه داخل المجموعه ونحصلوا ان شاء الله على هذا التيتر اللي جاي، هو اللي غادي يفتح لنا الباب للالقاب اللي جاي ان شاء الله، والانديه يوليو يضربوا لنا حساب اخر ان شاء الله. نشكر اللاعبين وتنبغي نشكر الطاقم التقني والمدرب الفريق على الانتصار هذا. المقابله ما كانت سهله سورتو كنا عارفين ان السوبر كوب جاي على الطريق، كان خصنا ضروري نربحوا ناخذوا لي 3 بوان ديالنا. الحمد لله ربي وفقنا وتنوعدوا الجماهير ان شاء الله حسن ذاك العام غنخدموا وغنشاهدوا باش نفرحوهم كما تيجيو تيشجعونا، ما علينا الا نعطيهم داك الشيء ان شاء الله. لا اوني ساتيسفي اوني فير دو نو، دونك سيتي نوتر بريمير ماتش دو سيت سيزون ا دوميسيل. Il ne fallait pas la louper, il faut la gagner pour gagner de la confiance. Donc on l'a fait, alhamdoulilah, rabbil alamin. Je dirais, on est encore au début. Donc le championnat se trace déjà au début. Wydad, c'est un grand club. Donc je suis là, donc je vais vraiment travailler dur pour faire la fierté du club et défendre toujours l'honneur du club. Pour les supporters de Wydad, je sais très bien qu'ils sont... Ils sont vraiment nombreux, ils aiment leur équipe, ils poussent à fond pour avoir toujours des résultats et avoir leur équipe avancée. Donc c'est à nous de mouiller les maillots, parce que mouiller les maillots, donc chez Wydad, c'est un devoir de mouiller un maillot. Donc voilà, je suis nouveau ici, donc je vais vraiment travailler pour faire la fierté du club et défendre toujours l'honneur du club.